ساڑے کشمیر نا خوبصورت ماشاءاللہ جھنڈا کتنا پیارا لگی رہیا۔ بکٹ جیڑی ہے او کنکریٹ مکسچر نے بالکل کارنر پر رکھی چھوڑی ہے، اور اے ہن مکسچر جیڑا او چلنا سٹارٹ ہوئی چکیا ہوا ہے، اور ہن کنکریٹ جیڑی ہے نا او بکٹ نے اندر اچھنا شروع ہوئی جاسی۔ بکٹ جیڑی ہے او کنکریٹ فل ہوئی گئی ہے، اور ہن جناب کرین نے مدد نال تکو کہ بکٹ جائی رہی ہے ٹاپ اپر۔ ایک سپورٹ واسطے جیڑا ہے نا، اے تیار ہوئی رہیا ہے۔ بعد وچ جسلے اوپر آلا حصہ جسلے کمپلیٹ تیار ہوئی جاسی، تے اس لے جیڑا ہے نا، اے سپورٹاں نیچے آلی سائیڈ اپروں جیڑے ہن، او لائی چھوڑسن۔ اور اے دو سپورٹاں ہوسن۔ فی الحال جیڑا وے او اک سپورٹ جیڑی ہے نا، اس نے پہلا جیڑا سٹیپ ہے او بنی گئے نے۔ جیڑا نیچے آلی سائیڈ اپر جیڑی دوسری پائل کیپ تکنے پیو، اس نے اپر وی اسے طرح اٹھ پلر اتھا وی بیس اپر لگسن۔ اچھا، اس سائیڈ ہن اس نی لک تکی سکنے ہو کہ کس طرح اس کی آپس وچ جیڑا نا او کنیکٹ کری رہے نے۔ اور اے تکنے پیو کہ مٹی جیڑی ہے نا، او بالکل جیڑی اس نی بیس ہے نا، اس نیاں سائیڈاں پر پانا سٹارٹ ہوئے وے۔ ہاں، بالکل، او دسنا سی پیا۔ ہاں، سی میں، مینوں آخیا نا۔ او انہاں میں سنا دسیا سی، میں سی جناب، انہاں نا پورا پورا خیال رکھنا، میں جو بھی آخن۔ اسلام گڑھ آلی سائیڈ پر جناب جالے کی جیڑا نا بیس وچوں جناب شٹرنگ جیڑی ہے نا، او سٹارٹ ہوئی چکی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ 20 اپریل اور اتوار نا خوبصورت جا دن، اور میں موجود ہاں رٹھوا ہریام برج پر۔ اور جس طرح کہ تساں کی بیک گراؤنڈ تکی کا اندازہ ہوئی گیا ہوسی، بالکل جناب جیڑا پائل کیپ نے اوپر جیڑے اٹھ بیساں بنتیاں سن، انہاں نے اوپر جیڑا نا او لوہے نے جیڑے پلر ہن او فکس کرنا جیڑا سٹارٹ کری چھوڑے ہن۔ اور اس لے تساں تکنے پے ہو کہ اٹھ پلر جناب انہاں کی آپس وچ کنیکٹ کرنے پے۔ اور اے جیڑے پلر نا کم جیڑا سٹارٹ ہویا سی، او کل ہویا سیکنڈ ٹائم۔ اور ماڑا ولاگ جیڑا وے، او تساں کی پتہ نا کہ 5 بجے پاکستانی ٹائم اپر جیڑا او پبلک ہوئی جانا وے۔ تے اس نی جیڑی ہے نا ساری فوٹیج میں بنائی سی، لیکن میں تساں کی اج نے ولاگ نے انٹرو وچ وی تساں کی دسیا وے، اور اس لے وی میں تساں کی کچھ کلپ دساں کہ اس نی سٹارٹنگ جیڑی ہے نا، انہاں پلراں نی کس طرح کیتی ہے اور انہاں کی کس طرح فکس کیتا ہویا ہے۔ سب تو پہلے جناب تساں کی ولاگ وچ اے دساں، اور اس تو بعد جناب اس لے اتھا موجودہ کیا صورتحال ہے، او وی تساں نال شیئر کرساں۔ اور پھر جناب اساں جاساں منگلا ڈیم نا پانی جناب کراس کری کے، منگلا ڈیم نا پانی جیڑا او وی کافی زیادہ جیڑا او ودھی چکیا ہویا ہے، اور اس نی صورتحال وی تساں کی دساں۔ پھر جناب جاساں اسلام گڑھ آلی سائیڈ اپر، اور تساں کی دساں کہ جالے نا کم جیڑا او کتھے تکر پہنچیا ہویا ہے اور کدوں تکر جناب کنکریٹ شروع ہونے نے چانس ہن۔ تے اے سارا کچھ جناب اج نے ولاگ وچ۔ اگر تساں ہمارے چینل اجے وی سبسکرائب نہیں کیتا تاں پلیز ہمارا چینل سبسکرائب کری کنو تے بیل آئیکن کی لازمی پریس کرو تاکہ ہماری اچھنے والی ہر ویڈیو سب تو پہلے تساں تکر پہنچی سکے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ جی جناب، ترے جیڑے سن پلر او فکس ہوئی گئے نے، اور ہن جناب چوتھا پلر جیڑا نا او کرین چائی کے آنسی۔ اور امید ایہہ کیتی جانی ہے کہ جس طرح پہلی سیٹنگ سی نا، اس حسابے نال سامنے تساں کی ٹاپ آلا نظر اچھنا پیا، اس نے اپوزٹ ادھر لایا سی، پھر پرلا، تے ہن جیڑا نا لگنا ایہہ ہے کہ اے جیڑا فرنٹ آلا نا جیڑا فرسٹ، اے جیڑا نا ہن لگسی۔ تے اے تکنے پیو، چوتھا پلر ہے جیڑا، او وی چائی کندا ہویا کرین۔ اور ہن اسی کرین جناب چائی کے تے پائل کیپ نے اوپر رکھسی، بلکہ پائل کیپ نے اوپر جڑی بیس بنتی ہے، اس بیس نے اوپر، تے پھر مڑی کے جناب اس کی ویلڈنگ ہوسی۔ اور اس طرح جناب نا چار جڑے پلر ہن، او فکس ہوئی جاسن، اور ایہہ سیم ورک جڑا ہے باقی ساریاں وچ وی ہوسی۔ جی جناب، تے چوتھا پلر ہے جڑا، او وی پہنچی گیا ہوا ہے پائل کیپ نے اوپر۔ اور جس طرح کہ ماڑا اندازہ سی نا، کیونکہ کافی مہینے ہوئی گئے نا اتھے، تے ہن تھوڑا بہت انجینئر تے میں وی بنی گیا۔ تے تکی سکنے ہو کہ جتھا میں گیس کیتا سی نا، اسے سپورٹ نے اوپر جناب ایلا پلر فکس ہوسی۔ تکو۔ بالکل جناب، بیسا نے اوپر رکھی چھوڑیا ہوا ہے، اور ہن جناب اس نی پیمائش کرسن تے مڑی کے اس کی لیول کری کے تے جناب ویلڈ کرسن، اور پھر جناب اگوں نیکسٹ پلر جڑا ہوا ہے نا، او چائی کے تے بیس اپر فکس ہوسی۔ اس ویو تکنے پیو اوور آل پورے جڑا نا پل ہے نا، اور سب تو پہلے تساں کی دساں کہ جڑا ٹاپ اپر وی اتھا کم سٹارٹ ہے، اور پلے نے اپروں جناب گڈیاں اچھن لگیاں نے اس سائیڈ اپر، اور ٹاپ اپر جڑا تساں تکنے پیو نا کہ ایک بیم بنایا ہوا ہے، اس بیم کی جڑا نا او پکا کرن لگے ہوئے نے، اوپر وی اس لیبر کم کرنی پی ہے۔ اور اتھوں اگر تھوڑا جہا بنی سائیڈ اچھو تاں تساں سامنے تکنے پیو جناب جڑے لوہے نے جڑے نا پلر او لانا سٹارٹ ہوئی چکے ن جناب پائل کیپ اپر، اور اس نے نال کرین جڑی ہے نا ہیلپ کرنی پی ہے۔ اور نال ہی جناب بنی سائیڈ اپر بیس جڑی ہے نا اساں تکنے پیو آخری پلر نی، اور اس پلر نے اندر جناب لیبر کم کرنی پی ہے، اور اس نی صفائی نا کم اور باقی جڑا اس نے اندر جڑا ورک ہوسی کنسٹرکشن نا، او وی جناب او کنٹینیو ہے۔ اور اس سائیڈ اپر تساں تکنے پیو کہ جڑا مٹی جڑا نا او اس نیاں بیساں اپر پانے نا کم وی شروع ہے۔ اور تکی سکنے ہو کہ دو مشیناں جڑیاں نا او کٹھیاں لگیاں ہن، اور اس نی بیس نے سائیڈاں پر جڑے تساں کی جڑا گیپ نظر اچھنا نا او نہیں اچھن لگا۔ اس تو جناب اگر پارلی سائیڈ جاؤ تے درمیان چ پانی آئی جانا۔ اور سامنے جناب تساں تکنے پیو ویو اسلام گڑھ آلی سائیڈ نا، اس سائیڈ وی جناب شٹرنگ سامنے نظر اچھنا پیا کہ مشین چائی کے آننی پی ہے، اس سائیڈ لگنا ہے کہ شٹرنگ جڑی ہے نا او شروع ہوئی گئی ہے۔ تے باقی تساں کی کولوں وی چائی کے وزٹ کرواساں۔ اور ادھر جناب منگلا ڈیم نا خوبصورت جا ویو۔ اے تساں کی دساں کہ کنکریٹ مکسچر جناب اتھا مشین آئی گئی ہے اور اس نے اندر کنکریٹ تیار ہوئی وی آئی ہے اور اے کنکریٹ جناب اج پین لگی ہے ماشاءاللہ پلر نے بالکل ٹاپ اپر، اور اے سیکنڈ پلر ہے اور اس نے اوپر اے بیم بنتا ہوا ہے، چواں سائیڈاں اپروں بیم بنتے ہیں اور اس بیم نے اندر جناب کنکریٹ اج فل کرسن اور اے کنکریٹ اوپر جاسی کس طرح، اے تساں کی دساں کہ سامنے تساں کی ایک بکٹ نظر آئی رہی ہے۔ اے بندے جس نے کول بیٹھے ہوئے نے، اے بکٹ جیڑی ہے نا، اس نے اندر، اس نے وچوں کنکریٹ پاسن مشیناں نے اندروں، اور پھر مڑی کے کرین جیڑی ہے نا، اس بکٹ کی چائی کے تے بالکل ٹاپ اپر کھڑسی اور اتھوں جناب کنکریٹ وچوں کڈی کے تے اس بیم کی فل کرسن۔ بکٹ جیڑی ہے او کنکریٹ مکسچر نے بالکل کارنر پر رکھی چھوڑی ہے اور اے ہن مکسچر جیڑا او چلنا سٹارٹ ہوئی چکیا ہوا ہے اور ہن کنکریٹ جیڑی ہے نا او بکٹ نے اندر اچھنا شروع ہوئی جاسی۔ جیسے اے پھر بھرن ہوسی تے کرین جیڑی ہے نا اس بکٹ کی چائی کے تے ٹاپ اپر کنی جاسی۔ بکٹ جیڑی ہے او کنکریٹ فل ہوئی گئی ہے اور ہن جناب کرین نے مدد نال تکو کہ بکٹ جائی رہی ہے ٹاپ اپر۔ تے ہن تکنے پے ساں کہ بکٹ جیڑی ہے نا، او خالی ہوئی گئی ہے، کنکریٹ اس نے وچوں ختم ہوئی گئی ہے۔ تے ہن مڑی کے کرین جیڑی ہے نا، اس کی واپس آنی رہی ہے۔ تے اس طرح جناب اج اے اوپر آلا جیڑا بیم ہے نا، اے اس کی فل کرسن چواں پاسوں۔ اے سارا پروسیس جیڑا تساں کی میں دسیا ہوا ہے میرپور والی سائیڈ اپروں۔ اور جلنے آں جناب، ہن تساں کی صورتحال دسنے آں اسلام گڑھ والی سائیڈ نی، اور پانیاں نی کیا صورتحال ہے جناب، او وی تساں نال شیئر کرساں۔ تے ہن جلنے آں جناب، بوٹا پر بیساں تے جاساں جناب اسلام گڑھ سائیڈ۔ تکنے پے ساں کہ جیڑے شکاری نا، انہاں نی بوٹ جائی رہی ہے اور سولر پلیٹ وی اوپر لگی ہوئی ہے جناب، کولر وی، ایوری تھنگ۔ مرغیاں نے جناب جیڑے ہونے نا پنجرے وچ، مرغے وی ہن اور بڑی سپیڈ لائی ہوئی ہے نا۔ جی جناب، ہماری آن، ہماری شان، ساڑے کشمیر نا خوبصورت ماشاءاللہ جھنڈا کتنا پیارا لگی رہیا ماشاءاللہ۔ کلے نی نسبت جیڑا وے نا اج پانی زیادہ ہویا وے۔ تکی کے تساں کی اندازہ ہونا ہوسی کہ بالکل اے جیڑا ٹینٹ ہے نا، اس نے کول آئی گیا پانی، اور ادھروں پانی جیڑا نا اس نے اندر اچھنا سٹارٹ ہوئی گیا وے۔ ہاں جی، السلام علیکم۔ کوئی مچھی اچھی بھی ہے کونی ہے، خالی بسترے ہی اٹھائے ہوئے ہیں صرف۔ خالی تے فی الحال تے جانے پئے ہاں۔ کدھر؟ او تے کھڈ۔ کھڈ جا رہے ہو؟ ہاں، بالکل، او دسنا سی پیا۔ ہاں، سی میں، مینوں آخیا نا۔ او انہاں میں سنا دسیا سی، میں سی جناب، انہاں نا پورا پورا خیال رکھنا وا، جو بھی آخن۔ اے ویو تساں تکنے پے ہو اسلام گڑھ والی سائیڈ اپروں، کہ جس طرح تساں اس سائیڈ تکیا نا میرپور والی سائیڈ اپر جیڑا سیکنڈ پلر ہے، اس نے اپر وی جس طرح ورک ہویا سی اور اس نے اپر جیڑا نا بیم بنائی سی، اسے طرح سیم ورک جیڑا ہے اسلام گڑھ والی سائیڈ اپر وی تساں تکنے پے ہو کہ بیم نا جیڑا نا سانچا او بنائی چھوڑیا ہوا ہے۔ ایسا ویو تکنے پے ہو اسلام گڑھ والی سائیڈ پر جیڑا بیس نا جالا ہوا ہے، اور تساں اندازہ کر سکنے ہو کہ کلے نی نسبت جیڑا ہوا نا اج کافی زیادہ کم جیڑا ہوا ہے او تیز ہویا۔ اور سب تو زیادہ جیڑا نا مین چیز ہے تکو ساں کہ جیڑا ٹاپ والا جالا نا جیڑا اس نی بیس نی جیڑی اونچائی وچ جیڑا استعمال ہوسی، او تساں تکنے پے ہو نا جتنی وی سائیڈ ہے نا، اس نے پر او مکمل کری چھوڑیا ہوا ہے کہ اسلام گڑھ والی سائیڈ پر جناب جالے کی جیڑا نا بیس وچوں جناب شٹرنگ جیڑی ہے نا، او سٹارٹ ہوئی چکی ہے۔ اس کارنر نے جیڑا ہاف ہے نا، اتھوں جناب لئی کے شٹرنگ تے اے ساری جیڑی سائیڈ تساں تکنے پے ہو نا، اے ساری جناب نا شٹرنگ مکمل ہوئی چکی ہے، اور اس نی جیڑی پرلی سائیڈ ہے نا، اس سائیڈ وی شٹرنگ مکمل ہوئی چکی ہے۔ ہن اے کرسن کہ اس نی جیڑی باہر آلی سائیڈ ہے نا، اے تکو پیپ پے ہوئے ہن، باہر آلی سائیڈ پر انہاں نے جیڑا نا باہر آلی سائیڈ پر پیپ لاسن، اور پھر مڑی کے جناب انہاں کی لاک کری کے تے پھر انہاں کی ویلڈ کرسن۔ اس طرح انشاءاللہ مطلب یہ ہے کہ ود ان 1 ڈیز ہوئی سکنا ہے کہ جیڑا نا اس سائیڈ کنکریٹ نا جیڑا پروسیس ہے نا، جیڑا بیس کی بڑا کرنے لا، او مکمل ہوئی جاسی۔ اور مڑی کے جناب پھر جیڑا نیکسٹ سٹیپ ہوسی نا، جیڑا اس بیس کی اچا کرنے لا، انشاءاللہ پھر او ورک سٹارٹ ہوئی جاسی اسلام گڑھ والی سائیڈ۔ جیڑا ورک تساں اگے ماڑے ولاگ کی تکیا نا، جیڑا کل میرپور والی سائیڈ جیڑا سٹارٹ ہویا سی، جیڑے لوہے نے پلر کھلائے نے، جیڑا نا پائل کیپ اپر، اوہ سیم پائل کیپ جیڑی ہے اسلام گڑھ والی سائیڈ تساں تکنے پے، اور اس نے اپر وی جناب نا مارکنگ ہونی پئی ہے اور نشان وغیرہ لگنے پے، اور اس سائیڈ وی جیڑا نا ہن پلر کھلانے نا جیڑا عمل ہے، او شروع ہوئی جاسی انشاءاللہ۔ جی جناب، کیہہ جیا لگا تساں کی اج نا ولاگ؟ لازمی سا کمنٹ کری کے بانا وے۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی، تے اسے نال مکی اج نے ولاگ تو اجازت دیو۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی نویں اپڈیٹ نے نال۔ تے اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔